لٹ و پل چک و تاڑ، ظلم اسے نا خلاف۔ لٹ و پل چک و تاڑ، ظلم اسے نا خلاف۔ نا بغاوت مرے، نن مرے یا مفن، نا بغاوت مرے، نن مرے یا مفن۔ و مئے کرا ادا صدانی کساسا بیگواہیں مردمانی کہول استاں کہ ادا نشتگ انت۔ و اے ہما فیملی ممبراں کہ کدی شاید وتی لوگاں چہ بھی ڈنا در نیاتکگاں۔ اے ہما مردماں کہ کدی ایشاں اے چیز افورڈ کرت نہ کرتا کہ آ اسلام آباد وڑے شہرے آ بیا انت۔ و اے ہما لوگانی واجہ انت کہ کسے مالدارے وتی مال یل داتگ انت، کسے کاروبارے استے وتی کاروباری یل داتگ، کسے بزگری شوانگی استے وتی بزگری شوانگی یل داتگ، کسے گونڈے شیر مچے چکا وتی چک یل داتگ انت۔ اسلام آباد ءَ پریس کلب ءِ دیما سردی ءِ سرا، ہما سردی کہ اے وقتا ہڈانا اوں پروشی ہلاس کنت، اے ہمے سردی ءِ سرا نشتگاں، صرف اور صرف وتی بیگواہیں مردمانی توار جوڑ بوگ ءِ ہاترا۔ اے مردم انتہائی تکلیف ءِ توکا آیاں، انتہائی درد ءُ اذیت ءِ توکا آیاں۔ و ما ایشانی ہما اذیت ءَ کہ ڈنا چہ ما گنداں، ما ایشانا فزیکلی سفر کنگ ءَ گنداں، ما وقتے ایشانا سوال کناں، گڑا آ ہمے گپ ءَ گوشاں کہ ہما چیز ءَ را ما مینٹلی فیس کنگ ءَ آیاں، ہما وتی بیگواہیں مردمانی درد ءُ تکلیف ءُ اذیت ءَ چہ کہ ما توکا چہ سفر کنگ ءَ آیاں، آئی ءِ اے سفرنگ ہچ آئی ءِ مقابلہ بوت نہ کن، آئی ءِ برابر بوت نہ کنت۔ مئے کیمپ ءَ را ادا مرچی چاردہمی روچ ایں کہ چلگاں اسلام آباد ءَ پریس کلب ءِ دیما۔ ایشی ءِ توکا ہزاراں اڑ و جنجال ءَ چہ علاوہ مئے استیں ادا درستیں چیز سسٹمیٹک بوتگ انت۔ چونکہ ما ٹائم ءِ سرا ورگ، ٹائم ءِ سرا نندگ، پاد آیگ، اے درستیں چیز ٹہینتگ انت و کمیٹی ٹہینتگ و فوڈ کمیٹی بہ بیتیں یا کہ مینجمنٹ کمیٹی بہ بیت، سیکورٹی کمیٹی بہ بیتیں، درستیں ٹہینتگ انت، ایشانی باقاعدہ روزانہ میٹنگ بیتیں۔ و اے ہمے وجہ انت کہ مرچی کلاں چہ زیادہ ادا مئے کرا نشتگیں پیر زالاں، پیر مرداں، و اے ہما مردماں کہ بگندے شاید ایشانا کسے وڑ وڑے ناماں چہ گوشی کہ ایشانا یک سیاسی ایجنڈا ءِ گون انت، ایشانی دگہ مقصداں آتکگاں، بلے ما وقتے ایشانی کرا نندیں، ما وقتے ایشانی کرا گپ کنیں، اے ہمت ءَ چہ پراں، اے حوصلہ ءَ چہ پراں، اے ہمینچو باز حوصلہ کہ باز برا مئے وڑیں مردم دم براں، باز برا ما مایوسی نیمگا کایاں، گڑا مارا گلائش کناں، مارا کایاں مہر دیاں، مارا ہمت حوصلہ دینت۔ و مئے وڑیں مردم کہ ما بار بار مایوسی نیمگا رواں، گڑا یکے ہمے پیریں مردمانی ہمت ءُ حوصلہ انت کہ آ بار بار واپس مارا کاریت و مارا مضبوط کنت، مارا اے جہد ءِ واسطہ دیما کاریت۔ ماحول ادے فی الحال ماحول شر ایں، مطلب مردم چیز درست اور تور ایں، یک حساب برات و گوارے حساب آیاں درست۔ او کسی کسی ءَ چی چو گلہ چیز نئیں منی خیال توکا۔ ادے ماحول انچو سردیں موسم ءَ بگر، ادا انتظامیہ، ادا پولیس والا، ادا 24 گھنٹہ ہمے گاٹاں، بلے ادا ہمے ورگ آرگا ہم ایشاناں پریشانی استیں کہ ما شمئے ورگاں چیک کناں، تک بغیر چیک کنگا ما شمئے ورگ ہم نیلاں، ادا کمبل آرگا ہم نیلاں۔ ادا انتظامیہ مردم گندی، مردم انچو مردم نزان ما چی بکنی۔ اے کیمپ ءَ ہر روچ ویل وچو زندگی ذلیلیں، گواریں۔ مجبوری ءَ پر نشتیاں، بچ مئی نادراہ دوشی ءَ نزینک دومی جمعہ ءَ مر اتکو متی اندرا نشتیاں، من اسلام آباد ءَ سواد ءَ پہ نیاتکو، من پدا مجبوری ءَ اتکو نشتگاں۔ بس بس۔ ما ادا نہ پیسرا چہ مردمان نہ دیستگاں، انوں دیستگاں گوں ایشاں یک مل جل کن نندن پاد کایاں، مارا فیملی توکا فیل بیتیں۔ ادا نئے مردم باز وش آں، وتی یک دومی ءَ گوار سمجھاں، یک دومی ءَ ماس زاک سمجھاں۔ ادا نئے مردم مئے براس است، ادا نئے مئے خیال کننت۔ مئے مردم گاراں یا ادا مارا چے چے تکلیفی دیگ بوگا ایں، اے بابت ءَ دریں دنیا سرپد بی۔ پرچا ہنو کہ ما ادا نشتگ ایں، پاکستان ءِ مختلف علاقیاں چے مردم میگا پیداگاں او آنی کوشش ہمشی کہ ہمدردی ما کت بکنیں۔ پنجاب ءِ جندا چہ بازیں مہلوک اتکا، آہاں ہوں ادا گوں ما ہمدردی کتا۔ ایشی ءَ چہ ابید دگہ یک چیزے کہ ما ادا گندگا ایں، بازیں ہنچیں مات گہار ادا نشتگاں کہ آہی جندے چک اگاں گار نہ ایں، بلے آہی دگہ ہمساہگے یا دگہ فیملی ءَ چہ گونڈوے گار ایں، آہی پوٹو ءَ زوری کہ ادا نندی، آ ہمشی گوشی کہ اے چک منی ہمساہگے یا منی دگہ عزیزے نہ ایں، منی ایں۔ اے ہم یک بلاہیں چیزے قوم توکا بحیثیت بلوچ کہ چک دگری ہم چک گار ایں، ما وتی چکی سمجھاں۔ تو بازیں پوٹو دا ما گندگا ایں کہ مئے آدگہ مات گہاراں گون ایں، بلے آہانی جندے چکے نہ ایں، تو جستی کنے، گوش منی ہمساہگے، منی عزیزے، منی درستی مردمے، پوٹو زرتگیں داتکگاں، آئی جندا اتک نہ کتا یا مریض بوتا یا کماش بوتا۔ نوں ما ناکو ناصری مثالا دیما آیگا تیں ادا سر بوگا چہ ساری ناکو ناصری چوک ہم بازیاب بوتگا، بلے ایشی ءَ چہ باوجود آ مرچی ہم ادا ہمے کرا نشتہ موجود ایں۔ آئی گوشگ ہمشی کہ درستانی چک منی آں۔ ناکو میار اگنا ادا نشتہ ہر سریچی، آئی گوما من نندا ہر سریچاں گوں، واجہ مولا بخشی کرا ہر سریچاں گوں، یک کماشیں مردے، بلے چہ آئی ءَ چہ مارا ہمت رسگا ایں، الحمدللہ ایدگہ مردماں دلبڈی رسگا ایں کہ آئی جند کار بوتا، بلے ایشی ءَ چہ باوجود ادا نشتگ گوں کہ درہائیں چک منی آں۔ و مئے کوشش کہ جلد از جلد پمفلٹنگ مئے ادا شروع بیت تو آگاہی یک مہمے شروع بی کہ دریں پاکستان ءِ عوام ءَ اے خبر برسی کہ ما تکلیف و درد توکا ایں ادا۔ و الحمدللہ ہمدردی ہم گیشاں چہ گیش مہلوکات ءِ پیداگیں۔ مرچی مئے تحریک وتی سیمی فیز ءِ توکا آتکا۔ آئی ءِ تہا مستریں مئے کامیابی ایش ایں کہ سرجمیں بلوچستان ءَ شہ بیگواہیں مردمانی کہول آتکگاں و ادا ہوار بوتگاں۔ اے ہما مردماں کہ ایشاں تاں زند وتی مردمانی نام دیما نیارتا، نہ کیسے کتگ اش، پرچہ ایشاں ترسینگ بوتا، ایشاں ترسینوکیں مردم ہما علاقہ ءِ میر، معتبر، پولیس و ڈیتھ اسکواڈ ءِ مردم بوتگاں۔ بلے مرچی مئے تحریک ءِ وش بختی ایش ایں کہ ہرچی کہ جاگہ ءَ کہ بیگواہیں مردمانی خاندان بوتگ ءَ، آ دراہ آیگ ءَ آں۔ و بازیں مردم انچیں ہستے کہ مارا گوں ما حال احوال بھی نہ کناں، بلے کایاں۔ و اے تحریک ہمت ءُ حوصلہ بوتا، نہ تھنا بلوچستان ءِ بلکہ سرجمیں پاکستان ءِ بزگیں ہما کہ مخلوق ہستے، راج ہستاں، آ مئے تحریک ءَ گوں ما ہمگرنچ آں۔ و بگندی پاکستان ءَ لگی کہ بلوچ دم براں و اے تحریک ادا شہ اوشتی، بلے منا نہ لگی کہ تحریک ادا شہ اوشتی، اے تحریک بنداتی و ہمدا شہ ما یک مسلسل تحریک بندات کنگا آں۔ منی پشت ءَ نشتگیں مردم گیشتر لاپتہ ہمے بیگواہیں مردمانی خاندان آں و ایشانی درد، ایشانی تکلیف بیان کنگ نہ بیت۔ مئے سہب ہر سہب بالاچ ءِ مات ءِ گریوگ ءَ نش بیت، بالاچ ءِ گوار ءِ گریوگ ءَ نش بیت۔ آ کہ گری گڑا مئے درست مردم ہوار باں و آئی ءِ گوما ہوار گریواں۔ و یک انچیں احساسے، یک جذبہ ئے کہ آ اودا ما سرجم یک آں۔ نہ کسے کوہلو والا ایں، نہ کسے بارکھان والا ایں، نہ کسے تربت والا ایں، نہ کسے جھالاوان والا ایں۔ ادا سرجمیں بلوچستان مچ ایں و سرجمیں بلوچستان، وت ہر مردم یکی خاندان ءِ درد، درستیں خاندانانی درد ایں۔ تکلیف استیں، بزگی استیں، سردی روچ پہ روچ گیش بوان ایں، آرام نیستیں۔ تا سہب بی 11 بجہ ءَ، 10 بجہ ءَ ٹائم ءَ، اے دراہ ننداں، فوٹواں زوراں، کسے کئے، کسے نئیت۔ ما کہ ایشانا گوشاں کہ شما سائیڈا بنندے کمو آرام کنے، بلے اے ہمے چیزا بھی نہ کناں۔ او تا شپ بی، شپا ما ہما پیریں مات استاں آیانا بھی گوشاں کہ شما آرام کنے۔ او بلے نہ، ما انچو دیستا کہ ایشانی سکین او ایشانی ہما کہ حوصلہ استے سک باز مضبوط ء۔ او ہمے چیزے کہ مارا شمارا ہمے کلوہ دئیگ لوٹی کہ اے ماتانی واسطہ وتی آواز ء بلند بکنی۔ او دم برگی نہ ایں، دم مبرے۔ مئے تحریکانی چی بوتا کہ ہمیشہ پد کہ یک فیزے آتکا مردم جذبات ء چی آتکگاں در آتکگاں، پدا خاموش بوتگاں۔ نوں خاموش بوگی نہ ایں۔ نوں ہر ما شمارا ہمے کلوہ دئیگ لوٹاں، شما ہر جاگہ ء ہما جاگہ ء تحریک ء بہر بہ بے۔ شمئے اگاں کش و کرا شما زانے بیگواہیں مردمے استے، ما نزاناں، ما سرپد نہ ایں۔ بیائے مئے گوما حال احوالے بدارے نیتے، بیائے آناں ہمے تحریک ء گوما ہمگرنچ بکنی، بیائے آئی ہمتوار بہ بے۔ پیسرا ہمے وڑ بوتا یا ریاست ہمے وڑیں پندلے ساچتا کہ ما ہر کسے کہ گار بوتا، ہر کسے لوگ اش یکے گار بوتا، گڑا کش و کرا ہمساہگ بھی آئی کرا نشتگاں۔ آئی ء را تھنا کنگ بوتگ، بلے مارا تھنا کنگی نہ ایں۔ وتی مردم، وتی قوم، وتی راج، آنی دست گرگی ایں، آناں ہمت دئیگی ایں، حوصلہ دئیگی ایں۔ او ہمے وڑی تحریک دیمترا برگی استیں۔ مئے حوصلہ، مئے امید، ہر کس ادا جست کن کہ کسے آتک مارا جستے کو نہ کرتے، کسے آتک، وکیلے آتک، سرکار آتک، بلے ما ہمے گوشاں کہ ہو مارا جست گروک استیں، مئے قوم ایں، مئے ہمت ایں، مئے حوصلہ ایں۔ نوں اے ماتانی ہمت شما ئے، شما مرچی نہ تا ہر ساعت ء اے تحریک ء گوما ہمگرنچ بے۔ او ہما کہ پندل سازیں ریاست استے، آئی ء را ہمے کلوہ بدیے کہ بلوچ وتی نسل کشی ء خلاف ء یک جاگہ و یک مشت اوشتاتکا۔ بلوچ تا ہر جاگہ استے، بلوچ ء تئی خلاف ء، تئی نسل کشی ء پالیسی ء خلاف ء ہمے وڑ وتی تحریک ء برجاہ دارے۔ لٹ و پل چک و تاڑ ظلم سے نا خلاف، نا بغاوت۔